سریں دادنا سائیں دیر نخاں شاہری دا سی بشکری سوچے کروز دا ٹپا کان ٹہاں سجلاں کاکا ڈھریانیا فون تو سیالا گوشت منا جب جام میرا برادرہ شہرے لیکواں دل تی مونج نخاں ترا سارگی ارگا چترشکن گتا خاں اے موسما پھلاں کان لڑا منٹ دی بازاری جونٹیاں ساتھا تھی ڈوبر کھنڈی سا کھنا ہارنگو توخا تھی لاکھٹے سونے تھی برگڑی یٹک لکا ملا تھی جرنا جاپانی رقیم تھا گرانا تھی چوٹ و چنی سا کنا تھی چوٹ و سیمارے پھٹا شمبیں ول ولی سارا ایر کنا تی جات گو بندو خان شپ کلنا تی گمبر سرینا زیو کنا تی بارگ سرین پا بان قرآن ٹیسا اشیا بخت والا مردوں لائے کنا رود فوٹو اجونی کر اشیا بخت والا مردوں لائے کنا من صورت خاص فرشت کے عرشی ترا بستی نام مردمیا تی صورت دیم تے چار دای ماہ روش کن دروہ امتیا روش کن دروہ امتیا تی یہ شیف کے فوزا ٹمک کے پلی ایرن تی والی لچتیا تی بگڑے بونتا بینگا آشار شن چک کا خاص لذتیا تی جوڑاں سرخیاں سریم کے چما مسک تے گی والا تیا ہر دن سیڈاں رہی تھی کانٹو بلک چو گندے بجلیا بجلی واجہ بلک کے جیگ تی ایرن تی شیشہ براوریا تے ڈوبرا دیما دگرا امبے داشتگن جیگا اوڈریا اے اوڈریں ڈنگا ٹوکگاں زورا باریں ٹونکنا جیگا زارنیا گنجزگاں لوڈاں آلساں سراں کارنتا سا تنکتیا تے صورت پیرا دستگاں دراجیں روش گزی دروائیں پیلویا گو منتا میڑاں یارکتی جامیر بیت شے دوستی آپتیا شاہ ہر دنا آپتیا زوان داسا یکم ویدہ زندگیا سیوان گوشتگیں دا کولا من پیری تھا تھی زوان یکیں زندگیا تی نامنا برزیں بارگیں شاہتیر منا ڈستگی شیرانی ذریعہ میر دے میں خاصیں سنگتے منا ڈستگی شیرانی ذریعہ میریں جامیر دے باز بڑے مردے تھی دوستن تھا خاصیں براوریا ترا محفلاں سیراں گوننا میر جاں کہاں تاں دوئیں سنگتیا شہر بادشاہ ڈکاں وگماں رکی میں سوالنا ربا ہر دمیا ادھر ڈستگی دوستیں سنگتا فرماش بنا لیک کی شیرانی ذریعہ شاہرہ دس بندیں سلام استاں شکلیں امرا خان مریا میر میں خاصیں سنگتے دوستی تھا رنج میا تھا زندگیا چور و دستانی تیار بھی تھا ٹائیں تراوے خان مریا گر تپتا سازیاں دیے جامیر پارتاں فوجا گیشتریا اسگرا میرا ہزار خانہ تھی دوستنا ممو گیشتریا سوری خیر جنا میریں کاکا شہر دیگیں لازمیا بس تو حاکم شہر بریک دا تھا محفلاں گندو آبتیا